ሰላም ሰላም ጥዕና ሃበለይ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ውሻ ጠና ሚድያ ከመይ ኣለኹም? እዚ ናይ ኩሉ ግዜ ሚድያኹም ውሻ ጠና ሚድያ እዩ። ውሻ ጠና ሚድያ ሎሚ ብዝተፈለየ መልክዕ እዩ ቀሪቡ ዘለናዋኹም ምስ ሓውና ይርጋ ገብረ እግዚኣብሄር። ሎሚ ሎም እኳ ይርጋ ገብረ እግዚኣብሄር ዝብል ሰብ የለን። ይርጋ ኦሳ ዝብል ኦሳ ከመቡእ እዩ ወሲድዎ ዘሎ። ትስርሑ እዩ ትትካል እዩ ንብዙሕ ዓማወት ዝለፍዐሉ ስራሕ ትካል ስለ ዝኾነ ይርጋ ገብረ እግዚኣብሔር ካ ክንብል ይርጋ ኦሳ ምባል እዩ ዝቐንዕና እሞ ይርጋ ኦሳ ክብል ኣነ እውን። ስለዚ ሎሚ ምስ ይርጋ ኦሳ ኢና ተራኺብና ዘለና። ኣነ ሓታቲ ንሱ መላሲ ኣይኮናን ክልቴና ታ የራኺቡና ዝብል ይርጋ ሓወይ ክዝርዝረለ እዩ። ዝኾነ ኮይኑ ድሞ ዓንቱ ሻጠና ሚድያ ፀኒሕትና ምስ ይርጋ እዩ ክኸውን። ሰናይ ምክተል እሞ ለማዓንቲ ኣብ ውሻ ጠና ሚድያ ኢና እኒአና። ይርጋ እየ ዝበሃል ይርጋ ኦሳ ኢሎም እዮም ሰባት ዝፈልጡኒ። ንብዙሕ ዓመታት ኣብ ኤች ኣይ ቪ ምክልኻል ኣብ ሓገዚ ክንክኒ ሰሪሕና ኢና። ኣብ ትግራይ ወሪዱ ዘሎ መዓልት ካብ ዝጅምረሉ መዓልቲ እንደገና ምስ ወገናትና ኮይንና ህዝብና ካብ መረበቱ ስለዝተፈናቐለ ካብ ክብሩ ስለዝተነቐለ ላብ ንውሩሽ ካዕ ልምለስ ላብ ክብሩሽ ካዕ ልምለስ ወገን ምስ ወገኑ ሓው ምስ ሓው ሓፍቲ ምስ ሓፍቱ እንተሓጋገዘሉ ግዜ ስለ ዝኾነ ኢና ኣነ ይሙሉ ኢለ እዚ መሰረት ጌርና ተጋኒና ዘለና። ኣብ ሓደ ቤት ትምህርቲ ኢና ተጋኒና ተመዛበልቲ ክንሕግዝ፣ ኣነ እውን ልሕግዞም እሱ እውን ልሕግዞም ተመሳሰልቲ ሰባት ኮይኖም መሰግነና። ብዝተፈላለየ ግዜ ብዝተፈላለየ ነገር ብዝተፈላለየ መዓልቲ ካብ እንመፅእ ብሓደ ለይ ንኸድ። ስኻ ኮበርታ ትሒዝኻ ኣነ ፍርናሽ ክሕዝ፣ ስኻ ዘይቲ ተሒዝኻ ኣነ ፊኖ ሒዘለይ ኸድ። እቶም ኣብ ደገ ዘለዎ ኣሕዋትና እንደገና ካብ ገንዘቦሚ ልቦሚ ልብተን ላባና ላብ ሓደ ተሰዲዶምልና ናተመኻኸርና ለይነውፅሐሎም ኢልና ኢና እዚ ጉዳይ ጀሚርናዮ። ስለዚ ብሓደ ንሰርሑ ኣለና ስራሕቲ ካብ መን ታይ መፂና ልመን ሂብና ልምፍላጥ ዓለመ ና ውሻጠና ጉዳይ እዩ። ለኣና ውሻጠ ለኣኻትምና ደገ እዩ ናይኻትምና ደገ ለኣና ውሻጠ እዩና ብሓደ ክነውግዐሉ ኢልና ኢና። ኣብ ኣሜሪካ ዝነብሩ ወገናትና ብዝተፈለየ መልክዑ እንደገና ቲዲኣርኤፍ ና ትግራይ ዲዛስተር ኤንድ ሪሊፍ ፈንድ ተባሂሉ ተኣኻኺቦም ዘለዉ ኣሕዋት ብዝተፈላለየ መልክዑ ሓገዝ ይገብሩ ነይሮም። ኣነይ ሙሉይ ኣብ ሓደ ልቢ ኣብ ሓደ ሓሳብ ምስ ሰመርና ላባና 4 ሚልዮን ቅርሺ ሰዲዶም እዮም። እዚ 4 ሚልዮን ቅርሺ እዚ 4 ሚልዮኑ ልግብኦም ወገናትና ላብ እኽሊ ክውዕል ወሲድና ኢና ተንቀሳቂስና። ብዙ 1212 ኩንታል ከውፅእ ዝኽእል ዋጋ እዩ። ለዚ ብትሳቶም ዝኸፈልዎ ዋጋ 1212 ኩንታል ኢና ተቐቢልና እኒአና። እዚ ኩንታል እዚ ላብ ሰብ ነዘሮ ተለና 8080 ሰብ ኮይኑልና እዩ። 8080 ሰብ ለሓንቲ መዓልቲ ስትኹን ለሓደ ሰሙን ቅጫ ቀጭቂጩ ወሊዑ ሂወቱ ለቐኒየሉ መንገዲ ፈጢርና ስለ ዘለና ክነመስግንለ ኣብፂሕና ምዃንና ለ ክንገልእ ስለ ዝደለና ኢና። ላበይ ላበይ ኢና ኣብፂሕና። ኣነ ሓደ ክልቲአን ተጠቒሰ ሙሉእ ዝተረፈ ክቕፅለሉ እዩ። ካብዚ ብደቡብ ተጀሚርና ማይ ጨው 100 ኩንታል ኣብፂሕና እኒአና። ቀፂልና ነበለት ኣብፂሕና እኒአና። ቀፂልና ዓዲግራት ኣብፂሕና እኒአና። ሃገረ ሰላም ኣብፂሕና ኢና 50 ኩንታል። ዓብዪ ዓዲ 100 ኩንታል ኣብፂሕና ኢና። ይመልእዎ ጎይታይ ላብ ዓድዋ እውን ኣብፂሕና ኢና። ሽረ እውን ኣብፂሕና ኢና። ለኽስም እውን ኣብፂሕና ኢና። ስለዚ ብጠቕላላ 8080 ሰባት ወይ ወገናት ኣብብለለውዎ ኮይኖም ተናእሰ ተናእሰ ቅጫ ቀጭቂጮም ዝበልዑሉ ሕሩጭ ኣብፂሕና ኢና። ብተን 4 ሚልዮን ቅርሺ ክንብል ስለ ንደሊ እዚ ዝገበሩ እዚ ዝተሓባበሩ እዚ ዝተኣኻኸቡ እዚ ሓሳብ ክነቕርበሎም ተለና ለኣነ ኣሚኖም ተቐቢሎም ገንዘቦም ዝሰደዱ ወገናት ብምሉኦም ክነመስግን ክብረት ይሃብልና ክንብል ገንዘብኹም ኣብ መዓሉ ይውዕሎ ምዃኑ ኣሚንኹም ከምዚ ክሕግዙ ዝደልዩ ግን ብመን ልብል
چنکل لوم و جنات زمان اقتزین هم محل لفخم خلو تجراوی آب آمریکای هلا و اروپا آب آفریکای هلا و آسیا آنن نیاخو مولن نیا تحویرنا لوم و جنات ناسل نبیت صح نتحققز زاقت عن حمق زبان زیا بمدق قاف نحلفا کویلی لفتو یقنیلی حاونا يرجع قبرك زابير يرجع أوسا أبزخم مثلا نايسر نايسر حسر حتي منطف قبل جمر درجة فرق أرمي أو حليفيو لعلي أوني خون حزقن بزا زل لخونتات إنا تراخبنا بخاد سرحنا نبزح موت نرخبنا أنا ونقول كي نربع تعمت كابز نتفول زل لخو ملو سرحة مقبرة سنايلة نب حقاو تكال ز ز زعبخو من كسق عسي حيزة تنكسقس كم تازبلا أفتفتاني تقوان توم وقناتنا أو كتنا مقلة أبب أبيات تمرتو تعاقوهم كلو ننيب علنا تحس تحيزنا خنا مسافت بيت مرتي بتدا قام خنا رخاب كلنا قالت ما حستونا لو بعال مهالي تادس بعال نقرة ملكوت بعال من درات مقلة زبهالو قجلون قدس روفائيل مولو برهان زبهالو وزحات يوم كوتا تول كسب زقورو قتلي فترة يوك هكم اكتيفيستات ويقع ودامتات كوينا مزنك أسعو الصلاة خنا رخاب كلنا ببتون كنا مس خلنا أنا حنتي زحرسة الدو خبر تحيزي مس يرجع حوي أنا خبر تحيزي مس تحرون خبر تحيزي مس مدرجم كجات من نامس مس جمر إنا تودينا خنا مكر جميرنا مالتيو سلسلة خمسة يرجع زولو كافتم كلهم ركباتنا أنا نرجع كعا كم تكلب في اللاين السو كم أوسا أنا ون كم ملو شاريتي أكتس كورنيشن سنتر ويك أقام صراحة مقبرة سناي ملو كم تكلب وكيلة كرتينا إذن قانتم كنا من قصص جميرنا بزح صراحة تقول نسرح لنا نأخذكم حزنا مالتي نهزمنا حزنا لذي خمطير قاز بولو بوانا نت بزح صراحة تناقون الرخاب انتخلنا تعلم معانتي نابزين بدا بحابار كوين نخنا مس زقدرتنا قن ناي أمريكا تركو ناي تري ار اف وقناتنا قنزبيا نسخهم 4 مليون زاكل ببفيزو ببركو 1 مليون 1 مليون 1 مليون ناقوركم 4 ترم نا فابريكا يندام اتي بقطا نا بيدنا زما صغرشو نيكونن نا بتوقع استفاله فابريكا حروج امقله بقطا تقرشي نافتناتم اكاونت ديبوزيت ندا غبركم نحنا نتحرج نا وسدنا نافتزو بصح ام بصحنا نطيفنا تنابيبنا سلازي بدمر كم تزولو نا بزن تتقسا كبابتات كره بصح كل شيء معقدنا تايو تنبوتا خمينا مريصنا يل سلام ودحنته مرغا صحيو نماچو تاريخنا سي بصحلنا دويا يبصحلنا و زبل دحر كوينو سمعناتنا قطانا ما جوزعينا سديدنا ماتيو نعبي عدد سديدنا خيبصح دو ويبصحلنا كما غيرنا كم تزور يرغا حوي كابشره اكسم عدوا عدغرات وقرون هاجر سلام عبي عدي ما يجون او كتما مقله ون استوسنه بدمر تستتقس خنت طالات فينو ابصحنا لنا انا حدا كنت طال فينو 3000 300 واغويو تعنتو زسلح زوالكم قطري ب 3000 300 بر كنتال واغا زفلطيو نحدا سبقعة بتاع ستاندرد راشن تبهل بعشرة حمش تخيله نحدا سب الناس سفرت وهابيع تنقطر سو ونستطع صمو كم زي قرنا نافز منا بمسحنا بحقي من فسوا عقبتي سمعنا تري أريفون نأنا أمينكم كم تيرجع حوايز ولو بناي أسر بناي ملو مقبرة سناي بتكلا وخلتكم كبس حل ناي خيل يدكم زجواركم مو من قصقص بلبي أنا مسجنا زيك أنا بزحات سبعة مرة أيك خان زخيريو نبزحات محبرات تبدأ جزلو جنزواتهم حزم ونزلو بمن ننصدون أنا بين نصدلهم من قد تفي قواتهم هزوم قلنا تمية نهلي مسؤول نتأميو كبك زلو بخاطر نحصو نبخو زحات روجنات كم زلو نجن نرجع نفلت سلزي يرجع حوين إحنا كم حدا من قدي كم حدا شانل كوننا تهزمنا هذا الأخلنا مسح جميرنا لنا يرجع بمن قدو بزح يسرح أنا بمن قدي بزح نسرح كل ترى بحبر زرخبتنا نتوزي أيام بفلاي زيهم بمحبر لمعة تقري من قد بيلهم بزح نوجنا زحق زنور وجناتنا من قد تفيقهم ويقع امنتون بمسان تجنزهم حيزم واتو من قد سلام تخوينس بعلتمون مس يوم نهزهم كفو مدلوات غيرهم كفو زور وجنات كم زلونا نرد عمل العالم سلازي تجنزب هزبنا نهال كي موتا خبال عقتم كمالو سلازي قبع نحنا حدا من قدينا كالي وانت امنوا من قد تهاليو بتي ولا بتي نفت هزبنا خبس حم قبار لبخاتكم مل امنا تحديروخ انكاس عاز كم زلو انا حدرا نبل يغني اللي مسيرقا مس بزح تمكرو زلو عبي حوي بعد ما يكون نزول زلخو عد ما زلنا اشي خنكن قلت من نقار بتمكرو
بتمرتي بخلنا نجارو مس عبي حوي كوينة أبو زميل جاز بمقربي فولي كرعتي سمعني كم زلنا أنت حاورنا بس إحنا كنا كسرحنا أنت نتري أر إف جن نزهاكم من أمنة حضرا بلبين أنا مسجن يغني اللي أمور داتا يرجع حوي كزازم أيو وشات أنا ميديا كم زلنا بالنامس خلاص نحاورنا تفلي أنا قرنت لنا وهم كنا قربنا نايلو ما عنترك منا بحافشوا حاوسي ريبورت يعني نتري أر إف ريبورت يا زرعة مليون كرشهم أمن تعو عيل زبل ريبورت اللي حصل علينا مهم من البعض زنت أبو توكو وزق دفكو هي اللي يرجع خرم اللي كزاز ملي ون نبي يرجع قبل يعني اللي مولو حوي أنا اللي بتعمي اللي مسكن مساخة بمسرح عبي تمرت ون يجن إياه لبلت ألك نمهارينا وجناتنا أو أوروبا لا أمريكا لا أو أفريقيا لا إيشال اللي لهم جن حد نقدر كتفلت ولدلي بزح سلت أقيمو إنيه أما قلة شدش تور حجرنا إن أنا جزء جمزي كابل ميتس تو أخلك عدلية يلو حلا في النتلو سد أكل حنتك جيت راح يأخل عدلو هزو ما قلة يتشكم وان يومي تي حمسة شدش تيشح التمزاب لوجن هزو ما قلة يو أفتنا هزو ما قلة للا تعري إن أنا وسخ لنا نحنا كنا حجزنا مكر لنا عندما تعيل زلق فتعرض راح يلفلته عد قرات للو وقرا للو مايت او للو عدوى للو اقسم للو شرى للو عبي عدي هاجر سلام للو وقنات ناقن تم قلل تقن لي يقني للوي او عبي مكرا او عبي سبب عيو من يونا سب المحقاز سب ترح مخان اخولي اخوني قنع سب مخان يدلي تقراوي المحقاز تقراوي ترح مخان اخولي يمسلني قنع تقراوي مخان لي يدلي يونا قناعت لا خوينكم قناعت تجارو قناعت لا خوينكم قناعت سبات خوينكم جنزوكم لا أنا أمينكم لسددكم خزل بدقامي كمسجني يلدلي لا أخونا كنا بتصحينا حجزنا كنا حجزينا تدليهم كتلاوانا تدليهم لا بالتأمن وأكل خالي سددكم رأيلنا تشكملنا أو سحلنا تيلخمنا زي على كنجبر زي أب مجبر هزبنا كنجلجن بعمرلا بلبلا مسمول سمير ناسل لنا يقني لنا نقولنا كن دم دمو زو مدة قرمو كبرت إن كبرنا نبارك سلم عنتي مسيرجا حوي ثراخينا بزعبانة تري أر إف جنزب أمن تعو عيل زبل أبص أب ملك عين الزمل أتزلوا كنا بصح زقبر ناس أنحت نزيز مسل نيرو كسالي بخالي حاجة زاو زعبا خن الرخمينا هزمنا نحن نتلنا له خيط أم خي يقرر أو قلنا نخون هزول ملك تنايو كبرتي هبلي كسالي بخالي زعبا خن الرخمينا كتكابشعو سلام كنيات Shut up.